گوللاندىيەدە ياشاۋاتقان بىر تۈركۈم ئۇيغۇر ئاياللار خىتاي بىلەن ياپونىيە كوماندىلىرى ئوتتۇرىسىدىكى مۇسابىقىدە «خىتاي ئۇيغۇر قىرغىنچىلىقىنى توختات» دەپ يېزىلغان مايكا كىيىپ، خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىغا ئېتىراز بىلدۈردى. ئىگىلىنىشىچە، دۇنيا ئاياللار ۋالىبول چېمپىيونلۇقىنى تالىشىش مۇسابىقىسىنىڭ خىتاي ۋە ياپون ئاياللار كوماندىسى ئارىسىدىكى گۇرۇپپا مۇسابىقىسى 28-سېنتەبىر گوللاندىيەنىڭ ئەرنەم شەھىرىدە ئۆتكۈزۈلگەن. دۇنيا ئاياللار ۋالىبول چېمپىيونلۇقىنى تالىشىش مۇسابىقىسىنىڭ خىتاي ۋە ياپون ئاياللار كوماندىسى ئارىسىدىكى گۇرۇپپا مۇسابىقىسى 28-سېنتەبىر گوللاندىيەنىڭ ئارنەم شەھىرىدە ئۆتكۈزۈلگەن. گوللاندىيە شەرقىي تۈركىستان تەشكىلاتلار ئىتتىپاقىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن گوللاندىيەدىكى جەڭگىۋار ئاياللىرىمىزدىن «12 خانىم» دېگەن خەت بېسىلغان مايكىلارنى كىيىپ، مۇسابىقە نەق مەيدانىغا بارغان. مۇسابىقە باشلىنىپ يېرىم سائەتتىن كېيىن، ئامانلىق ساقلاش خادىملىرى ئۇيغۇر خانىملارنىڭ ئۇچىسىدىكى مايكىلارنى سالدۇرۇۋالغان. بۇ خانىملارنىڭ جەسۇر ھەرىكىتى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلارنىڭ ئالقىشىغا ئېرىشتى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندا ئىجرا قىلىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتى خەلقئارادا كۈچلۈك كۈن تەرتىپكە كەلگەن بىر مەزگىلدە، بىر ئۇيغۇرنىڭ ئىندونېزىيە ھۆكۈمىتى تەرىپىدىن خىتايغا ئۆتكۈزۈپ بېرىلگەنلىكى غۇلغۇلا قوزغىدى. بىنار خەۋەرلىرى تورىنىڭ 27-سېنتەبىر خەۋەر قىلىشىچە، ئىندونېزىيە بۇ يىل 7-ئايدا جازا مۇددىتى توشۇپ قويۇپ بېرىلگەن بىر ئۇيغۇرنى خىتايغا ئۆتكۈزۈپ بەرگەن. ئىندونېزىيە ساقچىلىرى مەزكۇر ئۇيغۇرنىڭ خىتايدىكى قايسى شەھەرگە ئېلىپ كېتىلگەنلىكىنى ئاشكارىلىمىغان. بىلدۈرۈلۈشىچە، 35 ياشلىق ئەھمەت بوزئوغلان ئىسىملىك ئۇيغۇر باشقا ئۈچ ئۇيغۇر بىلەن بىرلىكتە 2015-يىلى يالغان پاسپورت ئىشلىتىش، ئاتالمىش تېررورلۇق تەشكىلاتىغا قاتنىشىش دېگەن باھانە بىلەن 6 يىلدىن 8 يىلغىچە مۇددەتلىك قاماق جازاسىغا ھۆكۈم قىلىنغان. دۇنيادىكى ئەڭ چوڭ ئىقتىسادىي گەۋدىگە ۋەكىللىك قىلىدىغان G7، يەنى يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىرى ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئالاھىدە ۋەكىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئومۇمىي كېڭىشى ئۈچۈن نيۇ يورك شەھىرىدە جەم بولغاندا، ئۇكرائىنا ئۇرۇشى، ئۇيغۇر مەسىلىسى ۋە تەيۋەن مەسىلىسىنى مۇزاكىرە قىلغان. 7G دۆلەتلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق ئالىي كومىسسارلىقى ئىشخانىسىنىڭ خىتاينىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتى باھالانغان دوكلاتنىڭ ئېلان قىلىنغانلىقىنى قارشى ئالىدىغانلىقىنى ۋە بۇ مەسىلىدە داۋاملىق ھەمكارلىشىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى كامالا خاررىسنىڭ ياپونىيە زىيارىتى جەريانىدا ئېيتقان، ئامېرىكا تەيۋەن بىلەن غەيرىي رەسمىي مۇناسىۋەتنى داۋاملىق چوڭقۇرلاشتۇرىدۇ، دېگەن سۆزلىرىنى تەنقىد قىلدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ۋاڭ ۋېنبىن كۈندىلىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا سۆز قىلىپ، خاررىسنى ۋاشىنگتوننىڭ بىر خىتاي پىرىنسىپىدىكى ۋەدىسىگە ئەمەل قىلىشقا چاقىردى. شەرقىي تۈركىستاندىكى سىياسىي باستۇرۇشنىڭ نۆۋەتتىكى ئەھۋالىنى باھالاش مەقسىتىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەييارلاپ چىققان دوكلات تاشقى دۇنياغا مەلۇم بولغاندىن كېيىن، خىتاينى تەنقىدلەش چۇقانلىرى دۇنيا مىقياسىدا ئوخشىمىغان رەۋىشتە ئوتتۇرىغا چىقتى. ئەمما ئافرىقا دۆلەتلىرىنىڭ كۆپ قىسمى بۇ مەسىلىدە سۈكۈتنى تاللىغان بولۇپ، يەنە زور بىر قىسمى خىتاي ھۆكۈمىتىنى ئاشكارا ھىمايە قىلىشنى تاللىدى. ئافرىقا دۆلەتلىرىنىڭ ھەرقاچان خىتاي بىلەن بىر سەپتە بولۇشى ھەققىدە سۆز بولغاندا، جەنۇبىي ئافرىقا خەلقئارا مۇناسىۋەت ئىنستىتۇتىنىڭ تەتقىقاتچىسى كوبۇس ستادىن بۇنىڭدىكى ئەڭ مۇھىم ئامىلنىڭ ئىقتىسادىي باغلىنىش ئىكەنلىكىنى تەكىتلەيدۇ. ئۇنىڭ بىلدۈرۈشىچە، ئافرىقا دۆلەتلىرىنىڭ كۆپ قىسمى، جۈملىدىن بىر قىسىم مۇسۇلمان ئەللىرى ئۆزلىرىگە شۇنچە يىراق جايدىكى ئۇيغۇرلارنى ھىمايە قىلىش بەدىلىگە ئۆزلىرىنىڭ جانىجان مەنپەئەتى ئۈچۈن ئاچقۇچلۇق رول ئويناۋاتقان خىتاي دۆلىتىنى رەنجىتىپ قويۇشتىن قورقىدىكەن. تەيۋەن بىلەن ئارىسىدا جىددىيلىك بولغان خىتاي يەنە بىر قېتىم ياپونىيە دېڭىز تەۋەلىكىگە دەخلى تەرۇز قىلدى. ئىگىلىنىشىچە، خىتاينىڭ ئۈچ دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتى سېنكاكۇ ئارىلى ئەتراپىدا ياپونىيەنىڭ دېڭىز تەۋەلىكىگە كىرگەن. مەلۇم بولۇشىچە، ياپونىيە چارلاش پاراخوتلىرى ياپونىيەنىڭ بېلىقچىلىق كېمىلىرىگە ئەگىشىۋاتقان خىتاي پاراخوتلىرىنى ئۆزلىرىنىڭ دېڭىز تەۋەلىكىدىن ئايرىلىشقا ئاگاھلاندۇرغان.